گلی مادر امروز جاروبی سری دستش بده، گلی مادری توجی گلی جاروبی دستم بده، من فراموش کردم خنده را. میدونی من خنده چون. السلام علیکم. لبای و علیکم السلام. برادری عزیز، من یک زنی مهاجرم، صاحب 3 فرزند. برادری عزیز، شما را بسیار من گوش کردیستم، من طرفداری شما هم. البته از شما این یک مصلحت میپرسم. من شوهرم شیشتگی با سبب‌های گوناگون در تاجیکستان در دوشنبه، پدر مادر ندارم، در تربیه خاله هم کلان شدگیم، صاحب 3 فرزندم، بچه کلانیم، اینه 12 ساله 8 ساله، ای همه فرزندی خوردیم، دخترشم 3 ساله. خدا شکر الحمدلله کار کردیستم به توانستگیم. این شماز میگه که فرزنداتون رو بخونی. من فرزندم چی کار کنم؟ خیلی خدا را شکر فرزندم خوندیست، نه در لیل نوبود در خونه در تربیه خاله من خوندستم. بچه هم این مثال نه کلان شود مثال. من زنم تا ویا کلان میشم و ویا را که خوننده نمیتونم، من چی کار کنم؟ نمیفهمه مادر عزیز. مادر عزیز یعنی که خودی همه گویم که فرزندان شما هم بی‌سواد موندنش یا که بگیم بخوندن یا که عذاب کشیدنش این نه تنها در ناموس پدرش بلکه در ناموس تمام مردی تاجیکستان وابستگی داره. وقتی مرد که بگیم که ناموسش 100% نباشه بعد در اون جامعه فساد میشه و خرابی میشه و بگیم همین خیلی مثال ببخش پیش گفتونده میگن که طرف این روسیه بیارین اینجا جای کار داری، کوارتیره داری، اولی یوشی خیلی زنکی بچه زنکی یوشی نمیسال دستت میاد فرزندات بگی بیا روسیه، من اینجا شو میارم و یورا میبخشین که روسیه رختان اگر ممکن چی باشین وضعیت چه بدونین. البته میدونین و یورا پولی کوارتیره، پولی نیانکا، پولی مکتب همه میگن که خیلی تاجیکستان هم خیلی های که همه قدر پیگر میزنم دانیشو نازم فرزندم الحمدلله خدا را شکر دانیشو فرض که شوهری مرا که سالوی سال دادگیم خیلی نمیگم. نه ببینید مادر عزیز ده مثال دولت در تمام دولت روی دنیا یک تا قانون داره، این هم قانون بین دنیوی است بگیم میره، یعنی که این قانون تمام دنیا داره. даже فکر کنم که تمام ایندیچا که در بالای سرشون پرک دارن بستگی همون کوچو داخل نیزه قطعی لولو میگردن همه قانون ندارن. در حالتی که کرمیل سیسیمیا وفات کرد یا زندان شد و نمیدونم اگر او جنایت هم کرده باشه автомати ماهانه فرزندای او یعنی که معاش میگیرن، حق زندگی ماهانش باید از طرف دولت به او داده شود. ای دادری عزیز شما چی میگین؟ فرزندای مرا اقلا نه تنها ایگم چی یوردم یک طرف پیستن نبرات میدونی شیوری و یو چیان ای و چای ترسیان ای پولا دنگ روی کردیست است میدونی در جنا معلوموشون میگن اما کدومی درستی های بله باور کنه گفت اون گپای کوچگی قطعی گپ میزنم خیلی بخشش دو در جون دل من خولی کردیستم پیش شما ده نه خالیش کنی نمیدونم خنده کنم یا گریه کنم هر چه دخترچم 20 ساله باور میکنین فقط در ویدیو میبینمش میبخشه که ایتای شیرم وای وقتی شیر خری شای در دستم 6 ماه بود رویش کرده بودم نمیدونم داد ما پدر مادرم نیست نمیدونم داد ما به همش شکرانه ای همش تقدیر الهیه نیکو شما میگه که شما را گوش کردیستم مقصد گپی من که و یورا ما بخونونم ما اصلا این موضوع ما برای مادر نبود برای پدر بود. این خیلی مادرایی که مشکلی دارن باید بله بخشی دادن. من حاضر رولی هم پدرم هم مادرم کو حاضر من رولی هر دوشا بازی کردیستم کو دادر جان. نه فهمیدستم شما را اکی تری در همه اویله یک تا هست. مثال گیریم ای را هیچ که انکار کرده نمیتونه. مثال در اویله ما هم هست ما هم جیانمون خودمون میخرونیم بگیم من شخصا نگاهشون میکنم حتی که شوهرش دادم تویش کردم دامش کردم دادم ما کردم نه که این یک هستی خیلی چیز در برای ناسالم بودن جامعه را نشان میده یعنی که مردا به غیرت بودنش نشان میده که هم خیلی مادرها یعنی زنها در عذاب میمونن. ما هم برنامه را تشکیل کردیم خصوص برای پدرها که چرا پدر
фарзанд ча мардикорӣ меёра, яъне ки мо гуфтем ки як фаҳмем. маъқул ман гаптона қабул кардам. охи ман хеле бародари ранги шумо мебахшед надорам. ман якта духтарам. ман дар тарбияи бо мегум ку дар тарбияи ку холом калончидагӣ май падару модар маҳрумам шавҳарам ва ами занаку дар ҳаёт медони шахси наздикш кия. ина шумо одами аҳли фами якм падару модар дар вақти ёш буданаш духтар вақте ки шавҳар ман ай ҳар сенами чизи муқаддасот ку ман маҳрумам. мефаҳмӣ? фақат худо ман аввал худо дорам ғайри аму се фарзандам дигар ягон чи дар рӯи дунё аму холаам ку ростӣ мебахшен ку аму холам ани ку аму сума нигаҳ мекуна нигоҳ биниш мекуна бози агар ами сумам набоша я муомилака пулӣ рӯӣ накунам ку мебахше ку ҳафтаи дигар мега биё кӯдакота биги бира нам хеле мега намедонам чӣ кор кунам. фарзандоме ки бачаи калонӣ муҳаммадҷон ном дора ҳамақа саводаш нағ зай дилам реш мешавад. ҳоли шумо мегӯед ки ай пули мактаб ку бояд ки чӣ шавад хеле чӣ мегӯянд озод боша. бале хеле не бояд маош битиҳанд моҳона, яъне ки моҳона ба ӯ фарзандора бояд ҳар як инсон агар шумо бекор бошен дар Тоҷикистон, яъне официально ҷои кор надорен, ҳадди ақал оилика бояд маош дар шумо дода шавад. компенсация меган фаҳмидам. неки шумо боварӣ дорем ами Тоҷикистон ами ҳукумат? мо ҳам боварӣ надорем. барои ҳам савола падаро додудестем ки падарои азиз чӣ ба шумо фарзандотона мардикорӣ меёрен, ба чӣ мақсад меёрен, яъне чӣ доданиен оянда дай фарзандотон? барои ҳамо хайна бечораку ина мисол худаш пир шидаст кор карда наметона ӯ 3-4 бузбала мисол на мактаб дохил шавад на студент ҳамаш бюджетни ҳамаш бихонад сиёсата иваз кунанд биброянд майдон биброянд падаро багӯянд ки охи мо тӯкай ами фарзандои шумо мехӯранд мегарданд мо хононда наметонем ақалан биброянд майдон сиёсата иваз кунанд дур наремем. ята шавҳари ман озод гап зад ку бурдан на кунҷи зиндона маҳкамш карданд 3 фарзандаш дар бадар. ина ма охи як ина шояд модари азиз шояд намарам барам фардо маҳкам кунанд. охи мо барои чӣ барнома кардем? барое ки ҳам мардума таклиф дорем ки ҷамъ шен дига бас будагиз тоқа будан. бибинда модари азиз шумо мара мебинен ами аз чизиё ки намебинен? шуморо шум мебинам компютери калон тақеш меи во чӣ гап задистам телефонам гап задистам. ана аганиш мо да якта савол метам я ручка бте я ручкаи соз менавиштагӣ бте оз ма модар қати як масъаларо ҳал мекунем. майли оз агар шумо мара дидеста бошед модар инами экранда чанд мебинед модар? боз бена калонш мекунам компютер экрана инами телефонда чанд дидест? рақами як датаи чиликтон бо рақами яки дигари навистагӣ и чандае? як рақами як дидистам. дта як а? дта як чӣ ба 11 не? барое ки ино дуран якдигар нами гап дар сари анаму аст ки мо кай ки ҷамъ шем баъд 11 мешем. анаму сабаби як будани мо анаму дурем фикрҳомон дур аст аз якдигар. мора инами фикромон дур аст. агар ки мо наздик мешид фикромон мо як намешидем ҳама вақт. мо албатта ки 11 мешидем наздик чанд қадар наздик шидан бигирем ҳамон қадар бигем ки чизи мо зиёд мешид. яке фикрҳои мо дуранд. якта фикр дар иҷа якта дар уҷа дута фикри дур масофа мегӯянд ки ягай уш ягай. агар ҳамун ду фикр якҷо шавад значит мегӯянд 11 ай намегӯянд ду барое ки наздикай ҳардаш. барое ки агар майра ёзи ҳарча дута ягай хел наздик менавиштам дар шумо мегуфтен 11. ман барои ҳамун дур навиштам шумо чанд мебинед? шумо як диден. агар ман наздик шава мардум анаму хелку мо 11 мешем балки ду не барои фикрҳо ҷамъ шава. проблема дар сари ҳами аст. мо барои ҳами барномаҳоро карда мардума фикрҳошона фаҳмида ва тоза карда истодем камкам мағзошона ки мардум наздик шен 11 шен як нашен 11 бошен ҷамъ шен.
فهمو که تو من در اینجا میدونی اول خداوند کی را گناهگار میکنم پدروی خیلی که نو برادری پیشینه قید کردن که پدروی پیشینه همونه برای که و یا که چی نکردن خیلی گپ زنن و یا که آینده ما را فکر نکردن خیلی که نوش ما فکر داریم رفتن پرزیدنت کو و یا که میدونی امی پرزیدنت تینچ کرد صلح کرد که در صلح خیانت کرد و یا صلح کرد گفته و امی شخص کو و یا حرمت گذاشتن و یا امیدی کلون داشتن که افسوس خطا کردن و یا ندونستن که در صلح تا صلح خیانت شد که وای پدرمون پیر شید یا شما نه به مانند شوهر من بردن ترمه کردن خیلی که میگن که در خدمون بلبل پیر شید تو قفس شکست که بلبل پیر شید تو پدرای ما فهمیدن که اوشه پیر شیدن انا یوشو همه میترسن برای الله که اگر روزی مثال جای گپ نیست داشت ای گپ زنی را که من موندش نمای میستور شوهر من نکن کردن ده باور کنین که یگم گناه نداره یگم گناه برای آزادی باشه و بگیم که یعنی قدردانی میشه و برای آزادی کنیش البته را یگم گناه ندارن یگم اینا بی گناه بردن ترمشون کردگیم بیچاره پیغام شما مادر عزیز به همون مردکایی که بگیم فرزند خودشون مردی کاری میارن یعنی که چی پیغام دارین برای همین خیلی مردک اگر بشنوان که من زنم میگن مادر تو مامو چی کار داری ارو باید خیلی بکشنه که همین قمیگم شون که بخونن که خیلی چشونه کنن یکم در می زندگی فهمیدم ایرو تجربه خودم که پیغام منم که فرزنده شونه که خیلی بخشگاهی کوچگی خطی لخ کلو نکنن بخشی منو لخ شو کلو نکنن جمع شد روشن شونه کنن بسیه شونه بیورن بله یعنی که سیاست ببروین ایواز کنن برای آینده فرزنداشون وظیفه دارن زنان تربیه کنن مبارزه برن فقط یگانه گفتنیم که فقط همین مبارزه مونده است همون نشوه که همون صفحه در گودکیش مرده بودم خیلی نشوه البته را همین خیلی گفتنیم که آدمی بی سواد باور کنی آدمی بی عقل آدمی بی بنه حاضی که همین باور کنی ما همین خیلی جهان گشتم قصوی شدیم که همین آدم دهنش شاید که اوژه میفهمی که تو اینتلیگنی خوندگیه یا نه او میگن که نوروسازی های نقطی آدم از زبان از سخن پیدا شود میگن چی میگن آدم خوندگی نصیر اونا آدم چی که دیگرای بخون مبارزه برن برای تقدیر آینده فرزنداشون پدران عزیز مبارزه برین ای شما همچنین مادری سوختگی همچنین مادری جبر دیده ما شیدیم نشیدیم اکه مایل اینه که آینده نای فرزند خداوند دعا میکنم اول که روزایی که ما دیدیم که فرزندای مادر عزیز همون اوهان میگه چند قدر بسوزونیش همون قدر سخت میشه و پولاد میشه و انشالله زیق نشه البته را راست میگوی فقط من کو زنی مهاجر من دستی من هیچی نمیویا من ای رهروی پولشوشتر چند تا کابینت میشون 22 تا امروز همه کو استانه افتاداری جون همه اروسا الکشا خوان من امروز ای آب کشی را کو ای گردو موندم 20 لیتر 40 لیتر آب کو با پنجم اتاج میکشم ای بیرون کابینتو محکم بدن ای آب کشی را کو ای گردو موندم ای پمدوار نیکم کار میکنم من ای کسبم خیلی چی نمینم کسب من مهنتی حلال الحمدلله و خدا این پیغام برای مردکای این پیغام برای مردکای که این مادر توجیک پنجم اتاج ده امروز هشتم است امروز اصلا مادر عزیز شما را با هشتم مرد با همه مناسبتی بگیم ایدی زنان تبریک میکنیم باور کنین در حالتی که باید این مادر باید گل بگیره امروز باید بشینه استراحت کنه نیکی مادر گلی مادر امروز جاروبی سری دستش بده گلی مادری توجیک گلی جاروبی دستم بده ماتریالی ماتویی که باید کرده کنم شمکو لطای پولشوییم فرش توزه کنیم بده خیلی گل دو در جان شما چی کار میزنی؟ و خدا امروز من فسمش کردم خنده را
میدونی من خنده چیه نه خنده یک لحظه میخندم که همون دخترچه تای سینم میبخشه شیر داره تای سینم کندن گرفتن رویش کردم همون را نگاه میکنم که خنده شه یک لحظه برد همونجا میخندم من خود نکن بر وقت گور کردگیم در زمینی عمری من کو دیگه کوچی نمیرویم بهار چند سال شید نیسته من نه پدر نه مادر همی 3 صغیره من کلان کردیستم جان کنیم همان که همینو را که صاحبی خانه کنم صاحبی در کنم خودم صغیره کلان شیدم که میگم همیم صغیره کلان نشوم ای کی جاد و دری جان و خدا امروز باید منظرت مادر عزیز در چیزی شما بگیم علامتون باور کنین رسیدیم باید امروز واقعا باید مردها باید تمام آماده کنن برای مادرها برای زناشون برای خواهر اپاشون باید تمام آماده کنن امروز دسترخوان کنن باید بشینن بگیم که حداقل یک سخن شیرین این مادر 5 ایتاژ بزرگه که یک مادر نیست صدها مادرها هستند که این همه احوال داشتند برای ما مردها واقعا بی ناموسیم ما ناموس نداریم ما فرزند خود مردی کار میکنیم نمیدونم آخی دیگه آخی جای گپ نیست تو خیلی بخشی در کامنتاریوی خیلی وقت بعضی وقت می نویسیم استیفا دلمون پر میشه که بسیارتر بگیم من میرم استیفا هم بنویسیم کمتر ممکنی اردم شاید بگن خلق خیست است یا خیلیش میگه که ای فویشه ای تاوتا باید یا کشکش که فویشه کاره چی به سیاست گشتم گفتم که خیلی من خواب کردم شما مرد کو برای گرد شما مرد میبده که ما باید روزا نمیزدیم اقلا دهن افلاس کنه پوشین راست نمیگم دادر جون بله سلامت باشه مادر عزیز راستی من همو خیلی وعده دادم که هر یک انسان قطعی تا آخر گپ میزنم یعنی که همو انسان قطعی ما پورا فهمیم یک دیگر اگر مادر عزیز یگون گپ تون مونده باشه میتونین که گوین اگر نباشه زنگ دیگر قبول کنم که فکر نظر دیگر همه که فقط من در دنیا فقط غیر دعا و خداوند هیچ دستی من نمی بیوید تشکر زیاد سربلند باشه خونتون آباد در کسب کارتون بربودی ها همین شما را میبینم خداوند شاید همه خرسند میشم هم خرسندم تشکر فقط خرسندم دستی کم سر همه نبینیم تشکر سلامت باشه مادر ما زنگ دیگر قبول میکنیم